بس عابدہ ٻیٹھی؟ جی، جی۔ ہیں؟ سگریٹ دی ڈبی تے ݙیویں۔ کیڑھی؟ جمپ۔ اے آہا، اتھاں کھڑو، اتھاں کھڑو۔ ہاں۔ جمپ؟ جی ہاں، جی ہاں، جمپ ݙیو۔ ٻیا۔ ابا اڳوں توڑیں ویندا پیاں۔ ہاں۔ بھلا پیسے ݙتے ویساں۔ اچھا، ہک اچار کری ہوئے، اچار ہے تہاݙے؟ اچار؟ جی ہاں، جی ہاں۔ ہے۔ ابا او ݙے ہے۔ ہک؟ جی ہاں، جی ہاں۔ کیا کرے اچار؟ گرمیاں پر۔ ابا سالن کین تے پکایا ناشتہ کرے۔ اچھا۔ صحیح لڳ رہی ہے۔ اے گھنو۔ ابا کتنے پیسے بݨ ڳئے؟ انہاں دا 30 روپے بݨ ڳئے سئیں۔ پچھوں ݙیوݨے کئی؟ پچھوں ݙیوݨے وے 40 روپیہ۔ اچھا ابا، اے کل ملا تے کتنی تھی ڳئے؟ اے 70 روپیہ تھی ڳیا۔ اچھا، 70، 30 روپے دی کوئی ٻئی شے میرا پتر ݙے چا۔ 100 پورا کرے نی؟ جی ہاں، جی ہاں۔ ٻیا کیا ہووے؟ ابا، کوئی کھاوݨ پیوݨ دی کوئی ٻالیں کیتے شے کوئی ݙے، شاباش بات۔ پاپڑ ݙیواں چا، پاپڑ؟ جی ہاں، جی ہاں، ݙیو، ݙیو، ݙیو۔ چلو ٹھیک ہے۔ ڳالھ سݨ، ڳالھ سݨ، ڳالھ سݨ۔ ڳالھ سݨ۔ ہاں، ہاں۔ توں اکھیں ݙکھا۔ ہاں؟ کیا ہے؟ جیب کیا پاسی؟ ابا، اے پچھلی دکان توں کیتے۔ ہاں؟ پچھلی دکان توں کیتے۔ کیڑھی پچھلی دکان توں؟ او، پچھلی دکان۔ ستویں نواں چینا میں۔ کھڑی، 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 ہک منٹ، ہک منٹ۔ ابا، جلو میرے ٹیسٹ کرو۔ چودی پتری۔ اے توں چوری کیتی ہے؟ او، کاکا، میں کہیں اے تاں توں نپی نہیں ہے جا۔ کاکا یار، میں پچھلی دکان توں چاتے ہیں۔ ہاں، خبر نہیں۔ اندھیرا حق کھادی وے، ہاں؟ تیری میں پکڑ وے، پکڑ وے، پچھوڑے کے بعد۔ بے یار، میرا صحیح میں۔ ہاں؟ میرا صحیح میں۔